دعا برائے تعجیل ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، وعجل فرج آل محمد، یا قائم آل محمد۔ الہی مجلس عزا قبول فرما۔ تمام شرفاء دا صف مظلوم تے ٹرایا قبول فرما۔ بانیان مجلس، میرے بھائیاں بزرگاں دا اہتمام، خرچ اخراجات، لنگر نیاز، تمام محنت و کاوش، علماء و ذاکرین دا خطاب، میں حقیر دی ڈیوٹی، مولا قبول ہو۔ میرا اللہ اپݨی ربوبیت دے صدقے صف مظلوم تے اگر کوئی بیمار ہے تو مولا مکمل صحت کاملہ عاجلہ عطا فرما۔ مولا، مولا حسین دی صف تے اگر کوئی بے اولاد ہے تو مالک نمازی، عزادار، فرمانبردار بچے عطا فرما۔ میرا مولا، مولا حسین دی مجلس وچ اگر کوئی تنگ دست ہے تو غیب توں مدد فرما۔ میرا مولا، ذکر دے صدقے رزق حلال عطا فرما۔ مجلس دا مقصد دعا ہوندا ہے تے دعا قبول ہوندی ہے مومن دی آمین نال۔ تے دعا بانی دا حق ہوندا ہے۔ جیڑھی سال دی اس دی محنت ہوندی ہے نا، او نتیجہ دعا ہوندا ہے۔ اس واسطے سارے شامل ہوو۔ مولا اس مجلس عزا دا صدقہ، اس خاندان دے جتنے بزرگ عزادار دنیا چھوڑ ڳئے، مالک ساریاں دے درجات بلند فرما۔ مالک ذکر دے صدقے قبر منور فرما، قبر آسان فرما۔ میرا مولا قرب آل محمد نصیب فرما، معصوم دی کچہری نصیب فرما۔ محمد و آل محمد دے حوالے نال ذکر آل محمد منسوب ہوندا ہے۔ ذکر آل محمد، مجلس عزا آل محمد دے حوالے نال ہی ذکر ہوندا ہے۔ انہاں دا ذکر کرݨ آلا کریندا ہے، سݨݨ آلا سݨدا ہے۔ تے یقیناً ہر آوݨ آلے دے دل وچ کوئی نہ کوئی شرعی دعا ہوندی ہے۔ مالک جتنیاں دعاواں دل وچ مومن مولا دی صف تے رکھ کے ٻیٹھن، محمد و آل محمد دا صدقہ ساریاں دعاواں قبول فرما۔ ڈھیر ساریاں دعاواں ذمے ہن، مولا ذکر دے صدقے ساریاں قبول فرما۔ مولا انہاں کوں اتنا رزق عطا فرما کہ ایویں مظلوم دیاں صفاں وچھدیاں رہن، امام حسین دے لنگر پکدے رہن، امام حسین دے عزادار کھاندے رہن۔ مولا انہاں کوں کہیں دا محتاج نہ کر۔ وارث خون حسین دے ظہور اچ تعجیل فرما۔ ہر عزادار کوں اپݨے وارث دی زیارت توں مشرف فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد یا قائم آل محمد۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اپݨے اپݨے ٹورے دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اپݨے اپݨے بچیاں دے بہترین مستقبل واسطے خندہ پیشانی نال درود پڑھو۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ ماشاءاللہ، ڈھیر سارے تشریف فرما ہو۔ اللہ ہر دا خالق ہے، اللہ ہر دا مالک ہے۔ 18000 جنس کوں رزق ݙیوݨ والا اللہ ہے۔ اپݨے مالک دا تھک ونڄݨا بشری تقاضا ہے۔ سارا دن تساں مولا دی مجلس سݨی، لیکن عبادت دے آخری لمحے ہن تو قبولیت the time ہے۔ یقیناً سارے دن دی عبادت دا نچوڑ، نتیجہ۔ تو سارے شامل ہو کے ذرا اپݨے رب کوں یاد فرماؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، سب ٻولو نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی، کل ایمان، نعرۂ حیدری، یا علی، حسینیت، سب ٻولو حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دے دشمن تے لعنت بے شمار۔ آباد رہو، سلامت رہو۔ کوئی ذاکری دعویٰ نہیں، کوئی منواوݨی نہیں۔ وطن دی نوکری ہے، وطن دی حاضری ہے۔ سبق سݨاوݨے صرف۔ گزارش اتنی کرنی ہے کہ جیڑھا بانی ہوندا ہے، اوندی سال دی حسرت ہوندی ہے۔ او سارا سال محنت کریندا ہے کہ میری مجلس والے ݙینہہ کہیں شے دی کوئی کمی نہ رہ ونڄے۔ ایویں ہے نا؟ سویرے 10 وڄے دی مجلس شروع ہوئی ہے، جو انہاں دے وس اچ ہائی، جتنی ہو سڳدی ہائی، انہاں مومناں دی عزت کیتی۔ ہر آئے ہوئے مہمان کوں مولا حسین دا انہیں لنگر کرایا، پھوڑی وچھائی نے، سارا اہتمام انہاں اپݨا مکمل کیتا۔ ذاکراں دا نہ آوݨا ایک دکھ والی بات ہے۔ پیسے مکا کے، ٹائم مکا کے، ہک بندہ 50,000 روپیہ نیاز ذاکر دی رکھ کے جیب اچ کھڑا ہے، تے ذاکر لنگھدا وی اتھوں پیا ہے تے گزردا وی اتھوں پیا ہے تے نہیں پیا آندا، تے اے اوندا کوئی اچھا فعل نہیں، اے اوندی کوئی اچھائی نہیں۔ چپ کر ڳئے ہو؟ مجلس لائیو ہے، جیڑھا بندہ نہیں آیا، میں اوندے نال ڳل پیا کریناں۔ جیڑھے اڄ دی مجلس وچ نہیں آئے، میری انہاں ذاکراں نال ڳل ہے، کیوں نہیں آئے؟ اس دی وجہ کیا ہے؟ پیسے تہاݙی مرضی دے، ٹائم تہاݙی مرضی دا، نہ آوݨ دی وجہ ساکوں ضرور ݙسیسو۔ اے وجہ اساں ضرور پچھسوں۔ اگر کوئی شرعی مجبوری ہئی، بݨ ڳئی ہے تاں او ٹھیک ہے۔ اگر ڄاݨ کے اگنور کیتا ڳیا ہے تاں وت انہاں کولوں مولا حسین پچھسی۔ ساݙا وطن ہئی، ساݙا گھر ہئی۔ میں مولا دے پاک ممبر تے کھڑا، گھر دی مجلس دی کیڑھی لالچ ہوندی؟ رات جتنا سفر ہئی کر کے آئے ہیں، اڄ دے سارے شیڈول اپݨے مکا کے صرف اپݨے وطن دی عزت واسطے ٻیٹھے رہے۔ ساکوں اپݨے وطن دی عزت عزیز ہے، اپݨی جان توں وی زیادہ پیاری۔ کیوں نہیں آئے؟ وجہ اے ساکوں ݙسیسن۔ جیڑھے بندے نہیں آئے، او سݨدے پئے ہوسن مجلس، کیونکہ لائیو چلدی پئی ہے۔ نہ آوݨ دی وجہ ݙسیسن۔ اگر کوئی شرعی مجبوری ہے تو پھر تاں برداشت ہے، ڄاݨ کے نہیں آئے تو وت مولا حسین پچھسی۔ باقی اساں قانونی کارروائی بھی کر سڳدے ہیں، سارے کم ہو سڳدے۔ کیڑھا کم ہے جیڑھا اڄ نہیں ہو سڳدا؟ سب کجھ ہو سڳدا ہے، لیکن ساݙی شرافت دا اے ہک معیار ہے جو اساں صرف ایہو کجھ پچھݨا چاہندے ہیں، مجلس تے نہ آوݨ دی وجہ ساکوں ݙس ݙیسن۔ ٹھیک ہے، تکلیف ہوئے، ݙکھ ہوئے، کیونکہ اوندی سال دی محنت۔ ہک بندہ نیاز چا کے، پیسے چا کے، مکے ہوئے پیسے، ٹائم مکے ہوئے، اوندی پریشانی کیا ہے؟ او تاں جیڑھے بندے اوندے نال قریب ہن، انہاں کوں پتہ ہے او کتنی ٹینشن اچ، کتنا پریشان ہے۔ لیکن میں اے آکھݨا چاہنا کہ اے اوندی پریشانی نہیں بݨدی، کیونکہ اوندا کم ہائی مولا حسین دی پھوڑی وچھاوݨا۔ او اوں وچھائی ہے۔ امام حسین دا لنگر 9 وڄے دا چلدا پیا ہے، ہݨ تک مومن کھاندے پئے۔ بس جیڑھی اوندی ڈیوٹی ہائی، اوں معصوم دے دربار اچ پوری کیتی۔ اڳلا جیڑھا دھوکا ایندے نال جنہاں کیتا ہے، اگر ڄاݨ کے کیتا نے تاں مولا حسین پچھسی۔ بالکل پریشان نہیں ہوݨا شوکت عباس، بالکل مونجھ پریشانی ختم کر۔ مولا حسین اے پھوڑی تیݙی قبول کرے۔ ذاکراں تے مجلس نہیں ہوندی۔ اوہی تاں ہک دور ہائی، ہک زمانہ ہائی، اوں ویلے ہی مجلساں ہوندیاں ہن۔ ہک ذاکر ہوندا ہائی، ذاکر بھی مٹی تے ٻہندا ہائی، مومن بھی مٹی تے ٻہندے ہن۔ او وی تاں مجلساں ہوندیاں ہن مولا دی۔ باقی جتنا وسیب، جتنا علاقہ، جتنے مولا دی مجلس وچ آئے ٻیٹھے ہو، اس چیز دے وچ اس بندے دا کوئی قصور۔ ذاکراں دا نہ آوݨا، اے اتراواں دا جرم نہیں۔ بس ایہو کجھ میں آکھݨا ہائی، اور اے میں ضروری سمجھدا ہاں، کیونکہ انہاں دی سال دی محنت ہے۔ اس دور دے وچ میکوں ݙسو، کتنا اوکھا دور ہے، کتنا مشکل دور ہے۔ ہر بندے ایں دور کوں فیس کریندے پئے ہو، ایں دور وچوں گزردے پئے ہو، ہر چیز دا تہاکوں اندازہ ہے۔ اس دے باوجود بھی کہیں چیز دی کوئی کمی آئی تاں ݙسو۔ جیڑھا کم انہاں کرݨا ہائی، او انہاں پورا کیتا۔ اگر انہاں نال زیادتی ہوئی ہے تاں انہاں دی خاموشی بہت بڑا صبر ہے، اور امام حسین اس دا انہاں کوں اجر ݙیسن تے انہاں کولوں مولا پچھسی جیڑھے ڄاݨ کے مجلس تے نہیں آئے۔ ٹھیک ہے، ہݨ اگر تہاݙی اجازت ہووے تاں تھوڑی جی میں تہاݙی نوکری کراں۔ بسم اللہ۔ مولا پنجتن پاک تہاکوں سلامت رکھے۔ اللہ جتنے ٹر آئے ہو، مولا حسین ذکر آل محمد دے صدقے تہاݙے گھراں دیاں پریشانیاں، تکلیفاں مولا حسین دور فرماوے۔ ہک صلوات بآواز بلند پڑھو، نوکری شروع۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد۔ لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للموحدين۔ بلند صلوات۔ سارے مل کے درود پڑھو، گناہ معاف ہوندن، آل محمد دی عظمت درود۔ اللهم صل على۔ الصلاة والسلام آباد رہو۔ أشرف الأنبياء والمرسلين، فرمان عون مصطفیٰ دا، یادگار مجلس سݨاوݨا چاہندے۔ مصطفیٰ دا ہے جنت۔ فرمان رسول توں مجلس دی ابتدا کرݨا چاہندے۔ نام علی دی گونج آوے، حیدری۔ اے ہتھ شاہ نجف دے روضے نال ہون، مولا حسین دے زوار ہون۔ یا علی۔ مہربانی سائیں، اللہ تہاکوں سلامت رکھے، مولا تہاݙی قبول کیتے۔ مہربانی سائیں، مہربانی سید، مولا سلامت۔ شکریہ راز صاحب، اللہ زندگی کرے۔ ختم قرآن، حق دا امام، کھلے ایمان، حیدری۔ مولا زندگی دراز فرماوے، آباد رہو۔ مہربانی، اللہ زندگی کرے۔ سید قبلہ بابا ماجد شاہ صاحب گیلانی، ڳالھیں میں کوڑیاں کیتن سائیں، لیکن میں رہ نم پیا سڳدا۔ دنیا دار بندے نال اڄ ذاکر کیتی کھڑے ہون تاں پتہ لڳ ونڄے، تاں سدھے سادے لوگ ہن، چپ کر کے برداشت کیتی ٻیٹھے۔ فرمان مصطفیٰ دا جنت حسین دی۔ مولا تہاکوں سلامت رکھے۔ جنت دا صرف مل ہے محبت۔ حسین دی عظمت تے درود پڑھو سارے مل کے بآواز بلند۔ ہک شعر سݨینداں وطن آلے۔ حسین کتنا وݙا بادشاہ ہے۔ اللہ دی سرزمین تے حسین دی حاکمیت کتنی ہے، حسین دی حکومت کتنی ہے۔ جے تئیں خدا دا ملک ہے، جے تئیں خدا دا راج۔ سید، یعنی جتھوں چڑھدے تے جتھاں ونڄ کے لہندے، حسین حاکم کتنا ہے، حسین دی سرداری کتنا ہے۔ اللہ دی کائنات حکومت۔ نام علی چاؤ، ختم قرآن۔ غیرت تے پردہ کئیں ݙسیا ای؟ دیندار تے مسلمان جو ہو ڳئے ہیں تے دین دا ٹھیکیدار بݨ کے تے مسیتاں اچ وݙا دیندار بݨ کے ٻہندا ہے، اپݨے محسن دا پتہ ہے ای؟ ہندو بھی من گئے عنایت حسین، حسین دے۔ قاتل کوں آکھے ݙر نہیں، میرا غازی لے ڳئے۔ واہ واہ۔ بسم اللہ سید۔ اللہ دے جہان تے حکومت کرݨ والا حسین قاتل دے خنجر تلے پہلی تے آخری منت جیڑھی حسین کیتی ہے۔ کیا آکھے حسین؟ قاتل کوں آکھے ݙر نہیں، میریاں بھیݨیں نال۔ احساس دا ناں مصائب ہوندے۔ شام پئی ہوندی ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ سارا دن توں آئیں تے تیری ہک ہنج ہی نہ ہووے، کیا فائدہ ہے مجلس حسین اچ آوݨ دا؟ خنجر چلا چلا، غریب آہدے آخر کرے صیاد شرافت حسین۔ حسین دے۔ اڄ 12 صفر دا ݙینہہ ہے، کیونکہ بزرگ ذاکر سید قبلہ زندان اچ بابے دا سر بھی پڑیندا آیا ہے، تے بزرگاں ذاکراں حسین دی دھی دی کلی کوٹھی بھی پڑھی ہے۔ اڄ کڑیاں تے بھیݨ چائی ودے، ہک ٻانہہ بھرا دے ڳل چوں کڈھدی اے، ݙوجھی پیندی۔ آہدی اے نہ گھن ونڄ، وعدہ کریندی ہاں، وت بابے کوں نہ روساں۔ جیڑھا بندہ آہدے میری ہائے نہیں تھیندی۔ بی بی آہدی اے ضامن پا ونڄ، وعدہ کریندی ہاں سجاد، میں وت بابے کوں نہ روساں۔ آئیں تے تیری ہائے ہوسی۔ سید آہدے میری ضمانت کون منیندے، میں قیدی ہاں۔ سید آہدے روز آہدم نہ رنی کر، ظالم دا دربار نیڑے۔ ہر چہرے تے میری نگاہ ہے، میں نتیجہ ݙیساں، مجلس دا رنگ ہی ہور ہوویسی۔ اے کیویں ہو سڳدا ہے مومن دی ہائے نہ ہووے یا مومن دی ہنج نہ ہووے؟ اللہ اکبر۔ کڑیاں تے بھیݨ۔ چاچا سائیں، سید آہدے پھپھی اماں، میری بھیݨ موت آلے پاسے پئی ویندی۔ میرو ݙیکھیں، اللہ واسطے میرو ݙیکھیں، نکیاں دھیاں آلے ٻیٹھے ہو۔ سید آہدے میں ڄاݨداں زندان چوں ایندی لاش ٻاہر آوݨی۔ ہݨ میرے پاسے ݙیکھو، جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، نکیاں بھیݨیں تے جیڑھے بھرا ٻیٹھے ہو۔ زخمی ہتھ چا کے سجاد بھیݨ دی زخمی پیشانی تے رکھیا ہے۔ سید آہدے اماں لمبے سفر ہن، میری بھیݨ تے کوئی رنجش ہووے، میں سجاد معافی منگداں۔ سید آہدے اوں پاسے پئی ویندی ہے جتھوں جیندا نس ولݨا۔ میں عزادار دے چہرے تے قیامت ݙیکھݨا چاہناں۔ تلیاں ٹیک کے قبلہ اٹھی علی دی دھی۔ بی بی آہدی اے سجاد، اڄ آلا ݙینہہ زندان اچ تیݙی بھیݨ ٻہوں اوکھا گزارے۔ میرا مولا طاقت ݙے، میں غربت دا جملہ تہاکوں سݨا سڳاں۔ سید آہدے، اماں کیویں گزارے ہیس؟ بی بی آہدی ہے، کہیں ویلے اوں دیوار نال ونڄ ٻہندی ہئی، کہیں ویلے اوں دیوار نال ونڄ ٻہندی ہئی، رو رو کے آہدی، اماں میں تھک پئی ہاں۔ اماں اڄ میں بابے کول لڳی ویساں، میری زندگی دے آخری لمحے۔ کرنا ہے یار، علی دی دھی دے ݙکھاں تے، حسین دی زخمی کناں والی دھی دے ݙکھ پڑھاں، تیری اکھ خشک ہووے۔ اڄ 12 صفر ہے، ایہو ٹائم ہئی جݙاں بھیݨ کوں ہاں نال لا کے زندان چ آئے۔ کوئی تاں شام دے زوار ٻیٹھے ہوسو، پہلی کوٹھی آئی ہے، چپ کیتی آئی ہے، بھرا دی ݙاڑھی چمدی آئی ہے۔ ݙوجھی کوٹھی آئی ہے، سیدہ چپ کیتی آئی ہے، بھرا دی ݙاڑھی چمدی آئی ہے۔ اللہ گواہ، تریجھی کوٹھی آئی، بھرا دے ڳل اچ ٻاہیں گھٹݨ لڳ ڳئی ہے۔ رت چم کے آہدی ہے، سجاد، ہݨ تاں تیری ݙاڑھی نہیں ݙسدی۔ بی بی آہدی ہے، اتھائیں لہا، ݙاڈھا اندھارا ہے، بھیݨ مر ویسی۔ الحمدللہ، الحمدللہ، مولا تہاݙی مکاݨ قبول فرماوے۔ سئیں تہاݙا پرسہ قبول فرماوے۔ اسے دا نام مجلس ہے، اسے دا نام عزاداری۔ اللہ اکبر۔ سید آہدے، آہدا ہم نڑ نکر، بابے دے قاتل وݙے ظالم نیں۔ چوتھی کوٹھی کیویں سݨسیں توں؟ پنجویں کوٹھی آئی ہے، چھیویں کوٹھی آئی ہے، قیامت آئی جݙاں ستویں کوٹھی آئی ہے۔ اللہ گواہ وطن آلیا، نہ بھیݨ کوں بھرا ݙسدا ہئی، نہ بھرا کوں بھیݨ ݙسدی ہئی۔ اندھارے اچ بھیݨ دیاں ٻاہیں چھڑا کے مٹی تے ٻلہایس۔ رو رو کے پیا آہدے، ہݨ توں ڄاݨ زندان جانی۔ کیڑھا شیعہ ہے جس دی ہائے نہیں پئی نکلدی؟ 4 سال دیاں دھیاں لئی تے ٻیٹھے ہوسو نا، ݙینہہ لہہ پووے تے دھی نال توں ہم سفر ہوویں۔ کتنا دھی دا خیال رکھدا ہے، کتنا بھیݨ دا خیال رکھدا ہے۔ سید ایویں بزرگ پڑھدے آئن، جتنے بے اولاد ہو، اس یتیمی دا صدقہ اللہ ماتمی ݙیوے۔ ستویں کوٹھی اچ قریب بھیݨ کوں ٻلہایا ہے۔ شاہ جی اوکھیاں ٻاہیں سجاد ڳل چوں کڈھائین۔ میں کیا پڑھاں توں کیا سݨسیں۔ زندان اچ اتنی تاریکی ہئی، اتنا اندھارا ہئی، دیواراں نن ݙسدیاں۔ ہݨ معاف کرے جیڑھے سید ٻیٹھے ہو، شاہ جی انہاں جملیاں تے میں پنڈال چوں بندے چویندے ݙٹھن۔ بھرا دو دوڑدی آئی، اندھارے اچ ݙسدا کجھ ناہی، کئی ویلے کئی دیوار تے ونڄ لڳدی آئی۔ آہدی آئی، کلھا چھوڑی ونڄ، او سجاد ݙاڈھا اندھارا، او بھیݨ کوں ݙسدا کجھ نہیں۔ سید نا جتھاں بھا ٻلدی ہے، جا اوہا جلدی۔ میں نوکر ہاں۔ اللہ تہاݙی بزرگی سلامت رکھے۔ پڑھساں میں ݙو سطراں مصائب دیاں، ہو سڳدا ہے میری آخری ہووے۔ مجلس نہیں کربلا ہے، ہر اکھ پئی وسدی ہے، الحمدللہ۔ کلھی بھیݨ ستویں کوٹھی اچ ٹکا کے، بھرا سوکھا زندان آیا ہوسی۔ احساس دا نام مصائب ہوندا ہے۔ میں پڑھیاں ہوئیاں ڳلاں کراں، کہیں دیاں نہیں پڑھیاں۔ دل دا درد ہے، مومن ہے تاں باتاں توں بھی کر سڳدا ہے۔ آ تیکوں ایہو جہی رمزیہ ڳل سݨاواں، جݙݨ نوکر دی یاد آسی، تیری اکھ وس پوسی۔ بھیݨ ٻلہا کے زندان دے دروازے تے چپ کر کے ایویں ٻیٹھا ہے، جیویں وݙا نقصان ہو ڳیا ہووے۔ بی بی آہدی ہے، قیدی رت ٻیٹھا روندے، کوئی بھیݨ دی دھی کوں مکاݨ ݙیو۔ ہک ویݨ اڄ 12 گزری۔ رات سجاد روندیاں گزاری۔ جیڑھیاں زندان اچ جیندیاں ٻیٹھیاں ہن۔ سکینہ پہنچ ڳئی ستویں کوٹھی اچ۔ تساں جگر تے ہتھ رکھ کے دھیاں بھیݨیاں آلے ݙسو، ستیاں تاں اڳے ہی علی دیاں دھیاں کوئی نہ ہن۔ بابے دے ٹر ونڄݨ دے بعد 10 محرم بابا چھوڑ کے ٹری، 2 محرم کربلا آئی، 10 کربلا چھٹ ڳئی۔ ہک مہینہ صفر اچ، 3 صفر کوں شام آئی۔ ہائے، 3 صفر کوں شام آئی۔ 8 ݙینہہ زندان اچ یا 9 ݙینہہ زندان اچ پھپھیاں دے سامݨے ٻیٹھی رہی۔ اللہ گواہ ہے، کہیں نال ناہی ٻلیندی۔ ݙو چھوٹیاں چھوٹیاں قبراں چا بݨیندی آئی۔ ہک قبر تے لکھدی آئی مظلوم حسین، ݙوجھی تے لکھدی آئی اصغر بھرا۔ قبراں تے منہ رکھ کے آکھیا، بھیݨ شام آ ڳئی۔ کر نا ماتم یار، کیڑھی شے دا انتظار ٻیٹھا کریندا؟ اڄ آلی رات چاچا بھرا ٻہوں اوکھی گزاری۔ ݙینہہ چڑھیا ہے، سجاد دربار آیا ہے، آہدے بے غیرت مسلمانو، ستویں کوٹھی اچ بھیݨ کلی ٻلہا آیاں، اجازت ݙیو میں بھیݨ دی ملاقات تے وینداں۔ زمانے دا وݙا مجرم ہووے تے ملاقات تے جݙݨ پہنچ ونڄے، ملاقات ممکن ہے، کوئی نہیں رکیندا بھیݨ تے بھرا دی ملاقات توں۔ دھیاں آلے ٻیٹھے ہو، سجاد آہدے ملاقات تے وینداں، مسلمان آہدن کیوں ویندیں؟ میرا لفظ نہیں سمجھیا تساں۔ اے آہدن سجاد زندان دے در تے انتظار کر، جݙݨ تیکوں سݙݨا ہوسی، اس ویلے سݙیسوں۔ جیڑھا داروغہ ہائی، جیڑھا داروغہ ہائی نی زندان دے دروازے تے، اے آہدے میں دھیاں آلا ہائم، بھرا ٹر ڳیا، میں کن لا کے سݨدا رہیاں۔ اوکھے اوکھے ویݨ ویݨ کریندی آئی۔ ادھی رات the time آئی، میں ویݨ سݨیا ہے، دیواراں ہلݨ لڳ ڳئین۔ داروغہ آہدے ادھی رات آئی، ویݨ پیا آندا ہئی، بابا سجاد کلھا چھوڑ ڳیا ہے۔ او بابا ݙاڈھا اندھارا ہے، دھی کوں ݙسدا کجھ نہیں۔ ہݨ تہاݙی ہائے نکلی ہے جیویں میرا دل ہائی۔ اے آہدے تڑپدیاں گزاری اس۔ 13 دا ݙینہہ چڑھیا ہے، بھرا زندان دے در تے تڑپدا رہیا ہے۔ ماں مٹی تے روندی رہی، بھیݨ ستویں کوٹھی اچ تڑپدی رہی۔ 13 دا ݙینہہ گزر ڳیا ہے، 14 دی رات گزر ڳئی۔ دھیاں آلے ٻیٹھے ہو، چڑھ پیا 14 دا ݙینہہ۔ اے داروغہ دوڑ کے دروازہ سجاد تے آیا ہے۔ آ کے ݙیکھے زندان دا دروازہ ہے، کڑیاں تے پیشانی ہے۔ سامݨے مٹی تے ٻہہ کے آہدے قیدی، 4 سال دی ٻچی کیا لڳدی ہے؟ سید آہدے میݙی بھیݨ لڳدی ہے۔ داروغہ آہدے بھیݨ ہئی تے بھیݨ رتوکی مر ڳئی ہے۔ اللہم عجل لولیک الفرج۔ صدقے، صدقے، صدقے۔ مولا تہاݙی مکاݨ بھائی قبول فرما۔ سید آہدے کیویں مر ڳئی؟ آہدے توں ٻلہا کے آیا ہیں؟ داروغہ آہدے میں تاں تیݙا راہ ݙیہدا رہیاں، بھئی کہیں رات یا کہیں ݙینہہ ملاقات تے آسی۔ اللہ ڄاݨے تیری کئی مجبوری آئی، توں ملاقات تے نہیں آ سڳیا۔ میں گھر نہیں ونڄ سڳیا جو میں بھی دھیاں رکھدا ہائم۔ داروغہ آہدے انتظار ایہو ہئی جو ایندا روح کیڑھے ویلے پرواز ہوندے۔ 3 ݙینہہ تے 3 راتیں تیری بھیݨ ٻہوں اوکھیاں گزاریاں۔ ہر رات ویݨ کریندی آئی، تیݙے ناں دیاں ہکلاں مریندی آئی۔ ہائے، اے آہدے دیواراں ہلدیاں ہن۔ داروغہ آہدے ڈھیر ساری دیر ہو ڳئی ہے، اے رات پوری گزر ڳئی ہے، ادھا ݙینہہ پورا گزر ڳیا ہے۔ تیری بھیݨ دے رووݨ دی آواز میں نہیں سݨی۔ آہدے بھیݨ مر ڳئی ہے۔ سجاد دربار آئے، اس دروغے دے نال دربار آئے۔ دعا پئے کریندے ہوسو سیدو۔ سید آہدے، او بے غیرتو، میری بھیݨ مر ڳئی ہے۔ اے دروغہ گواہ ہے۔ ہݨ اجازت ݙیو، میں زندان وینداں۔ میں مر ونڄاں ہا تے میں سطر نہ پڑھاں ہا۔ جݙݨ جیندی ٻلہاوݨ آیا ہے، اوں ویلے اندھارا ہائی۔ جݙݨ جنازہ چاوݨ آیا ہے، اوں ویلے روشنیاں ہن۔ جنہاں ڳل سمجھی ہے، انہاں دا جگر ہلیا ہے۔ جنہاں ڳل سمجھی ہے، انہاں دا کلیجہ ہلیا ہے۔ شمعدان چائے ہوئن سپاہیاں، پہلا، ݙوجھا، تریجھا، ستویں کوٹھی آئی ہے۔ ہݨ جتنے سید ٻیٹھے ہو، تہاݙی کنیز دا پتر ہاں، متبادل رستہ ہوندا، پتراں دی قسم میں ضرور اختیار کراں ہا، لیکن کوئی راہ نہیں پیا لبھدا۔ ستویں کوٹھی آئی ہے، دروازہ کھلیا ہے، روشنی آئی، رت رووݨ والیاں اکھاں ݙٹھا ہے، بھیݨ منہ دے بھار مٹی۔ ہتھکڑیاں ہن، کن زخمی ہن، مٹی تے ستی پئی ہئی، حسین دے سینے دا تعویذ۔ بھیݨ دے جنازے تے جھڑیا ہے، رو رو کے پیا آہدے، نانا، ہݨ تاں دین بچ ویسی۔ سید آہدے کلمہ بچیا ہے، ساݙیاں دھیاں رل ڳئی۔ سنبھلا، سنبھلا، ہک ویݨ کروں۔ رسیاں نال، صرف رسیاں نال موئی نہیں۔ او دھیاں آلیو، کیا سݨدے ٻیٹھے ہو؟ صرف رسیاں نال موئی نہیں، دفن بھی رسیاں نال ہے۔ صرف دفن رسیاں نال نہیں۔ اگر اے لفظ پہلے سݨے تاں وت تیری ہائے، میں ترلا نہیں کریندا۔ جے محنت ہووے تاں پھر تیری ہائے میرے کناں تائیں آوݨی چاہیدی ہے۔ موئی بھی کڑیاں نال، دفن بھی کڑیاں نال۔ منبر تے کھڑا، 12ویں دا فرمان ہے، جݙاں عدل دی کرسی لڳسی، دو قیدی ایہو جئے ہوسن جیڑھے زنجیراں نال۔ تیری اپݨی مرضی ہے، میں تیرے ہتھ ٻدھ کے تیری ہائے کراواں، کیا فائدہ؟ اللہ دے دربار وچ دو قیدی سیداں زنجیراں نال آوݨن۔ پہلا قیدی 14 سال دا قیدی، رضا دا بابا، تہاݙا ستواں امام زنجیراں نال۔ ݙوجھا سیداں دا کوئی پتر نہیں، ݙوجھی اللہ دی عدالت وچ سیداں دی ایہا دھی آوݨی ہے، جیندے ہتھ انج پابند ہوݨن۔ ہݨ ہک نقشہ ݙکھینداں، ہو سڳدا ہے آخری ہووے، 1000 سال کوئی نہیں جیندا رہ ویندا۔ انج ہتھ بھرا دے مجبور ہن، انج تے انج ہتھ بھیݨ دے ہن۔ میں تاریخ دے ہک ورق اڄ تہاݙے حوالے پیا کرینداں۔ ساری زندگی اساں پڑھیا ہے جو رسیاں نال حسین دی دھی دے ہتھ ٻدھے ہوئے ہن، لیکن تاریخ انج نہیں آکھیا۔ اساں ایویں پڑھیا ہے جو کوئی مومن مر نہ ونڄے۔ اڄ ہو سڳدا ہے آخری ہووے۔ میں ذمہ داری نال روایت پیا پڑھداں، سید دعا فرمیسو، اجازت ہی ݙیسو۔ اے تہاݙے ݙر توں پڑھدے آئے جو حسین دی دھی دے ہتھ اچ رسیاں ہن۔ اے تہاݙے ݙر توں عابد خاں پڑھیندا ہے۔ اللہ گواہ ہے، تاریخ اچ لکھیا ہے، حسین دی دھی دے والاں نال معصومہ دے ہتھ ٻدھے ہوئے ہن۔ والاں تے او خون ہئی جیڑھا اکبر دے سینے چوں ٻاہر آیا ہئی۔ ہاں، ہݨ تہاݙی ہائے نکلی ہے نا۔ دھیاں آلے ٻیٹھے ہو میری مجلس وچ۔ چاوݨ آلا بھی قیدی، مرݨ آلی بھی قیدݨ۔ چاوݨ آلے دے اکھاں اچوں خون، مرݨ آلی دے کناں اچوں خون۔ موئی ہوئی بھیݨ، بلا تشبیہ، اے انج بھیݨ چا کے زندان دے در تے آیا۔ علی دیاں نوہاں تے دھیاں، میری کنڈے کڈھݨ آلی بھیݨ مر ڳئی ہے۔ میں بڑی وݙی محنت کر آیا، 25، 30 منٹ ہو ڳئے میں نثر کریندا پیا، تے نتیجہ میں ہݨ پیا ݙینا۔ سید آہدے مر ڳئی ہے میری بھیݨ، جے قبر کہیں ݙتی تاں میں دفن کرݨ پیا وینداں۔ ہائے، جے کہیں دفن کرݨ ݙتی تاں میں سجاد دفناوݨ پیا وینداں۔ بھیݨ چا کے ٹریا ہے، جیڑھی دھپ تے ٻیٹھی ہئی۔ کیوں نہیں تہاݙی ہائے نکلی؟ ماں ہئی نا، کݙہیں چھاں تے ناہی ٻیٹھی۔ سجاد ساریاں ڳلاں چھاں تے کھڑ کے کیتیاں ہن۔ بھائی جان دھپ تے روندی رہی ہے رباب۔ جݙݨ جنازہ چا کے ٹرے، تلیاں ٹیک کے مٹی توں اٹھی ہے، دوڑ کے سجاد دا دامن نپ کے پئی آہدی ہے، ذرا ٹھہر مقدر، او دسیاں راہی اماں تے منت۔ سݨیں، لائی ونڄ بی بی آہدی ہے، میرا مک ڳیا رشتہ، او میرا مک ڳیا رشتہ، اولاد ولا میکوں ݙیندا منہ۔ سر دا پرسہ، سر دا پرسہ۔ او میرا مک ڳیا رشتہ۔ ٹھہر بھائی ٹھہر، مجلس ہو ڳئی۔ میت چا کے اقبال مولا حیاتی والے ٻچڑے ݙیوے آندا پیا ہائی۔ میں پڑھ چھوڑاں سطر اگر تہاݙی اجازت ہووے۔ پوری شام ڄاݨدی ہائی قبلہ مولانا صاحب جو حسین دی دھی دا جنازہ سجاد چائی ویندے، لیکن مکاناں دیاں چھتاں تے مستوراں آئین، عورتاں آئین، کہیں رو کے مکاݨ ݙتی ہے تے کہیں اجر رسالت ݙتا ہے۔ تیکوں نہیں سمجھ آئی اجر رسالت کیا ہے؟ کنہاں دعا کیتی ہے، کنہاں پتھر مارن، پتھر لڳن حسین دی دھی دے جنازے تے۔ رت رووݨ والا ڳلیاں اچ ٻہہ ڳیا ہے، رو رو کے پیا آہدے، نہ مارو، جنازیاں کوں کوئی نہیں مریندا۔ سید آہدا، حیا کرو، میری بھیݨ مر ڳئی۔ ختم ہو ڳئی مجلس۔ کھٹی کھٹائی قبر، غریباں والا قبرستان، قبر دے اُتے رت رُنے۔ اڄ کوئی ہووے ہا جیڑھا رل موئی دا جنازہ دفن کراوے۔ ہݨ حلقے دے ماتمی سر چاؤ، روندا کھڑا ہئی جوانا، یا قبر اچوں ݙو ہتھ ٻاہر آئن۔ سید آہدے، جنازہ میکوں ݙے۔ سجاد آہدے، کون ہے؟ آواز آئی ہے، میں تیرا اکبر بھرا ہاں۔ آیا ہی نہیں جس دی ہائے نہ نکلے۔ بھیݨ دا میت سجاد اکبر دے ہتھاں تے رکھا ہے۔ ڳلیاں نال ماتم کر کے پیا آہدے، ہِوی تھکی ہوئی شام، موڑاں دی انج کم سن وے۔ ہائے سکینہ، او نہ زخم ݙکھیندو، او نہ زخم ݙکھیندو۔ مولا عبادت قبول فرماوے۔ پڑھوں؟ ہے رابطہ؟ ہاں؟ چل۔ مولا سلامت رکھے۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ اتنا ہک میں پڑھݨا ہئی، بڑی سوہݨی تہاݙی عبادت ہو ڳئی۔ الحمدللہ۔ حق تاں نہیں ادا ہو سڳدا۔ اساں تاں پاݨی روندے ہیں، تے جیڑھا خون روندا ہے نا، جیڑھا 40 سال بھیݨ دے ݙکھاں تے خون رونا ہے، تے جیڑھا آخری ویلے او ٹریا ہے نا مولا سجاد، اس روایت دا راوی مولا امام سجاد دا پتر امام باقر ہے۔ امام باقر فرمیندن، جݙݨ میں ستواں کفن بابے کوں پوایا ہے نا، تے ستویں کفن اچوں خون ٻاہر آیا ہے، تے میں پیشانی چم کے آکھیا، میں کہ بابا ہݨ تاں نہ رو، ہݨ تاں قبر اچ پیا سمدا ہیں، ݙکھاں توں جند تاں چھٹ ڳئی ہے۔ ست کفن خون نال جیندے بھری ڳئے۔ او امام آخری ویلے پیا آہدے، باقر، میکوں کوئی سکینہ دے سوال بھلدن؟ حق تاں اساں پاݨی روندے ہیں، کیویں ساݙا ادا ہو سڳدا ہے؟ کائنات ختم ہو جائے، اساں روندیاں روندیاں اپݨیاں جاناں تک قربان کر ݙیوں، حسین دی دھی دی ہک جھݨک دا مل ہی نہیں بݨدا۔ تو حق تاں ایویں ہئی کہ میں مجلس بھی ہو ڳئی ہے، کتنی روحانیت والی مجلس ہئی، بڑی قبولیت والی مجلس ہئی، لیکن اگر کوئی مہمان رستے اچ ہے تو اوندا انتظار کر گھندے ہیں۔ 10، 12 منٹ میں ہور پڑھݨا ہے، ہک ݙو قصیدے۔ اپݨے گھر دی مجلس جو ہے، تو اگر تہاݙا دل ہووے تاں، اگر تہاݙی اجازت ہووے تاں۔ لغاری چوک آ ڳئے۔ بس۔ نہیں، مجمع نہیں تروڑنا نیاز مولا، کیونکہ آخری مکاݨ میرے مقدر اچ نہ ہی۔ آخری مکاݨ جیڑھا ساݙا مہمان پیا آندا ہے، اس دے نصیب اچ ہے۔ تو حق ہوندا ہے کہ دعا منگ کے ونڄائے، اساں بھی انشاءاللہ دعا منگ کے ہی ویسوں۔ علی علی ہے، علی علی ہے۔ میں نہ بھل ڳیا نہ میں تھک ڳیا۔ وطن آلے، میں پیا آہداں، علی علی ہے۔ علی دے صدقے تاں نامراداں کوں بخت لڳدن۔ نہیں، اے نہیں۔ ٹھڈی ٹھڈی داد تے نتیجہ بالکل نہیں ݙیوݨا۔ چہرے اے ݙسیسن تاں پھر نتیجہ ݙیساں۔ علی علی ہے، علی دے صدقے تاں نامراداں کوں بخت لڳدن۔ کون علی ہے؟ کس طاقت دا نام علی ہے؟ کس بلندی دا نام علی ہے؟ کس پاور the نام علی ہے؟ ہک سطر جناب دیاں جھولیاں اچ کائنات دیاں خوبصورتیاں پیش کر ݙیوݨا چاہنداں۔ علی او ہے جس دے متعلق اللہ دا او رسول فرما رہے، جس رسول دے پسینے چوں اللہ 1.25 لکھ نبی خلق کیتے۔ او رسول علی دے متعلق فرما رہا ہے کہ میرا بھرا علی، اے حلالی اور حرامی دی پہچان ہے۔ میرے بھرا علی دا چہرہ ݙیکھݨا عبادت ہے، ہر کہیں واسطے عبادت ہے۔ او بھاویں کوئی نبی ہے، بھاویں کوئی ولی ہے، بھاویں کوئی غوث ہے تے بھاویں کوئی قطب ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہر کہیں واسطے میرے بھرا علی دا چہرہ ݙیکھݨا عبادت ہے۔ علی علی ہے، علی دے صدقے تاں نامراداں کوں بخت لڳدن۔ ہݨ نتیجہ ݙیوݨا چاہنداں، علی دے صدقے تاں نامراداں کوں بخت لڳدن۔ تیݙی سمجھ وچ سلیمان کوئی نہیں، علی کوں سمجھݨ تے وقت لڳدن۔ جیندے رہو۔ انہاں دے نوکراں دے مقام اگر منبر تے پڑھے ونڄن تو او وی لوگ برداشت نہیں کر سڳدے جیڑھے معجزے علی دے نوکراں ݙکھائے۔ اے لائیو ہے، کیمرہ کھڑے میݙے سامݨے۔ علی دے نوکراں the power اے ہے، علی دے نوکراں دا موڈ بݨ ونڄے تاں سورج نہیں چڑھݨ ݙیندے۔ علی دے نوکراں دا دل بݨ ونڄے تاں سورج لہݨ نہیں ݙیندے۔ علی دے نوکراں دا دل بݨ ونڄے تاں دریاواں دے رخ موڑ ݙیندے۔ ہݨ میں اے ڳل کرݨ تے مجبور ہاں، علی دے نوکراں دا دل بݨ ونڄے تاں مردیاں کوں قبراں اچوں اٹھا کے۔ سݨدے ٻیٹھے ہو؟ آباد رہو۔ علی ضروری ہے، بھاویں کوئی شیعہ ہے، بھاویں کوئی سنی ہے، جیڑھے مسلک نال اس دی وابستگی ہے، اگر علی دے دروازے توں دور ہے تو پھر اسلام توں دور ہے، کلمے توں دور ہے، لا الہ توں دور ہے۔ علی ضروری۔ بولو، علی اور اولاد علی دی محبت انسان دے دل وچ ہے تو انسان ہے، اگر نہیں تو جانور ہے۔ سر ہلا چھوڑو۔ میں تو ہݨ زبردستی اڳلے ٹائم which پڑھدا پیا نا، جیڑھا ہݨ اے ٹائم پڑھدا پیا۔ ہݨ تساں پڑھیسو تاں میں پڑھساں، تساں نہ پڑھیسو تاں میں ایویں ڳلے وچ کھڑا رہ ویساں، ذاکر آ ویسی، میں سلام چا۔ ہاں سائیں۔ چلو آ ڳئے۔ ٹھیک ہو گیا۔ آؤ بھائی جان۔ بسم اللہ۔ اے مغرب تئیں نہ، میں تہاݙی مغرب تئیں جان نم چھڑاندا۔ ہݨ میں ہک قصیدہ چا پڑھاں، ہک شعر صرف، تے تہاݙی زحمت تمام کراں۔ انتظار ہئی جیڑھا او ختم۔ علی نہیں، اولاد علی دی مودت محبت نہیں، انسان نہیں، جانور ہے، زندہ لاش ہے، دھرتی تے بوجھ ہے۔ میرے ݙکھائے، میں ہر چہرے توں واقف ہاں، ہر کہیں دا پتہ ہے میں۔ کتنے سنی مجلس وچ ہن، کتنے شیعہ ہن، ہر بندے نال میرا قریب دا رشتہ ہے۔ جتنے سنی آئے ٻیٹھے ہن، ایسے وی ہن جنہاں نال میرا پردہ ہی کوئی نہیں، گھر آوݨ ونڄݨ ہے میرا۔ میں منبر حسین تے کھڑ کے پیا، کسے مسلک نال اس دی وابستگی ہے، محبت علی نہیں تے جانور ہے، زندہ لاش ہے۔ پیسہ، بنگلے، کوٹھیاں، کاراں، جائیداداں، انہاں چیزاں نال انسان مکمل نہیں ہوندا۔ انسان مکمل اس ٹائم ہوندا ہے جݙاں اس دروازے دی پہچان ہوندی ہے، علی اور علی دی اولاد دی مودت محبت دل وچ آندی، اس ویلے انسان مکمل ہو۔ جتھاں ودے رہو، جتھاں کھڑے رہو، جیکوں منو ٹھیک ہے، لیکن انہاں دی پہچان تے محبت تے مودت ضروری۔ ٹھیک ہے؟ سݨاواں ہک شعر قصیدے دا؟ بس ہک شعر پڑھنا میں، اوہو جیڑھا میں نیتی کھڑا۔ اے نہ پڑھیسن تاں میں کلھے ہی پڑھ گھندا ہاں۔ میں تاں چھی چھی محرم ہی کلھے پڑھ چھوڑیندا ہاں۔ پڑھنا میں اوہو جیڑھا میں نیتی کھڑا۔ ٹھیک ہے سائیں؟ کیا ضروری چیز کیا ہے انسان اور انسانیت کوں مکمل کرݨ واسطے؟ کیا چیز ضروری ہے جس نال انسان مکمل ہوندا؟ ݙساں؟ ایسا کیا ہے جیڑھا ضروری ہے؟ اگر وہ نہیں تو انسان بھی نہیں۔ ݙساں؟ اے ولا لازمی ہے۔ سمجھ آئی ہے؟ صرف مولا علی دی محبت لازمی ہے۔ عرض کر رہے ہیں، ولا لازمی ہے، ولا لازمی ہے، ولا لازمی ہے، ولا لازمی ہے، ولا۔ شوکت عباس، ہݨ تاں تیرا ذاکر آ ڳئے، ہݨ تاں پریشانی ختم کر۔ ولا لازمی ہے، ولا لازمی ہے، ولا لازمی ہے، ولا لازمی۔ اتنی لازمی ہے۔ نتیجہ۔ لازمی ہے۔ زمانہ تے جیوے، زمانہ تے جیوے، خدا لازمی ہے، ولا لازمی۔ ہتھ اچے۔ لازمی ہے، ولا لازمی ہے۔ آؤ شعر پڑھ کے نکھیڑا کر ݙیواں۔ مستری صاحب، مولا حسین دے بچڑے جیویں، مولا حسین۔ لازمی ہے، ولا لازمی ہے۔ ہتھ اچے، حیدری۔ لازمی ہے۔ پڑھاں سئیں شعر، سید بادشاہ۔ لازمی ہے، ولا لازمی ہے، ولا لازمی ہے۔ جتھوں حسین مریم ہٹائی ڳئی، اتھاں ماں علی دی۔ جتھاں میں کھڑا ہے، میکوں پتہ ہے۔ تے کئی بندے ایویں سݨدے ٻیٹھن، جیویں کوئی احسان کیتی ٻیٹھا میں راݨے تے آ کے۔ میکوں پتہ ہے، 12، 13 دیگاں وݙے گوشت دیاں ہن، ساریاں تساں، اساں مومناں کھادن، کوئی گھر تک نہیں رکھی کھڑے راݨے۔ تے اڄݨ ہی تساں نہ ٻولو تے بس پچھے، ایسے ہی صحیح ہے۔